ليت النوايا تنكشف بالإشاعة، لأجل أفحص الرجال من قبل أخاويه، واللي يقول الحر عينه صناعة، الحر ما عادت عيونه تزديه. كم شارب يفتل مع كل ساعة، لا ساتر نفسه ولا عز راعيه، وكم لحية لو تدعي بالطواعة راعيها ما تقبله من بلاويه. لا من حكى عندك تود استماعه، وفعله يشوه لك هالدين تشويه. دنياك هذه ما وراها طماعه، واللي تصر وتجمعه تبي تخليه، لكن بعض الناس ما به مناعة، نفسه على دنياه دايم الدنية. دنياك هذه ما وراها طماعه، واللي تصر وتجمعه تبي تخليه، لكن بعض الناس ما به مناعة، نفسه على دنياه دايم الدنية. لو النفوس تعرف طعم القناعة ما شفت ولد اللاش تبرت على بيه، ما هو بوقته للسطر والشجاعة، وقت يضيع صاحي العقل ويتيه. الشيخ تعرف شيخته من ذراعه، واليوم تعرف شيخته من مخابيه. الشيخ تعرف شيخته من ذراعه، واليوم تعرف شيخته من مخابيه. يجيك خبل من خدوش الجماعة، بالكرخ صار الليث حامي تواليه، وهو على ما قيل قلبه رعاعه، الصبح يسرح في حلاله ويغديه. يا خاطري مالك بجوه وقاعه، ما ادري علامة للجناب المشاريه، لا هو اخو سره ولا بالرضاعه، ولا هو ولد عمي ولا ني ابن اخيه. رفاعنا رفع الجبل بارتفاعه، وفروقنا فرق الشمال وجنوبيه. حنا نعز سلومنا باتباعه، وصديت صدت عاقل ينشد ليه. ما احنا نبيع هروجنا كالبضاعه، واللي بغينا الرجل باسمه نسميه، واللي يلامس خشمنا في صباعه نذوقه كاس المرارة ونسقيه. والراحة لدرب الردى والدناعة، والدرد يعرف طريق يرديه. وإن شفتنا بين الوصل والقطاعة يمكنها شرها على شخص نغليه. يالله ودعتك فؤادي وداعه، أنت الوحيد اللي تعصمه وتهديه، أنت الوحيد اللي تعصمه وتهديه.